یقین بکن، اگر تو اے بلائیں بلائیں جو حدیثانی کتاب پچ کن تو حیران بے کہ بیمارانی چہ قدر اسلام ءَ مئے گو شمئے دینا مارا شمارا ترغیب داتا بیمار واسطہ، یہاں تک کہ اگر آ وفات کن، وفاتی چی بعد بھی آئی جنازہ شرکت، اودا پدا آئی دفن تک اودا حاضر بوگے شرکت، پدا آئی واسطہ یعنی کہ چچو اسلام ءَ ترا چچو روشنائی داتا، یقین بکن۔ کئیوں روشنائی ترا اسلام ءَ متعلقہ داتا اگر تو بزانے۔ تو گوشے مقصد اشیں کہ مردمانی حقوقانی ادا کنگ در اصل اللہ رضا، اللہ راضی کنگ۔ سبحان اللہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، ان اللہ عز وجل یقول، کہ اللہ تعالی فرمائنی، یعنی حدیث قدسی انت، نبی چہ اللہ روایت کنگا انت، اے بلائیں حدیث انت، یعنی عام حدیث چی برزتر اشی درجہ انت، چیا کہ اللہ نبی چہ اللہ چی روایت کنت۔ اللہ پاک فرمائنی، قیامت روچا، یا ابن آدم، او آدمی چوک، او آدمی اولاد، مرضت فلم تعدنی، من بیمار اتوں تو پرچہ نیتکے منی تیمارداری ءَ، منی چارگا، منی حال پرس ءَ تو چیا نیتکے، بیمار پرسی ءَ تو چیا نیتکے، من بیمار اتوں تو پرچہ منی جستا نیتکے؟ قال یا رب کیف اعودک وانت رب العالمین۔ چون من تئی تیمارداری ءَ، تئی بیمار پرسی ءَ، تئی حال ءِ گرگا بیتکنوں، تو وت رب العالمین ئے، تو وت خالق کائنات ئے، تو چہ بیماری چی پاک ئے۔ یا اللہ، تو وت سلامیں ذاتے ئے، کیف اعودک، چہ پیما من بیتکینوں تئی بیمارداری، تئی تیمارداری بکتیں، تئی حال پرسی بکتیں۔ قال اما علمت، اللہ پاک فرمانی، زانا ترا معلوم نیت، زانا تو نزانتی گپارا، ان عبدی فلانا مرض فلم تعد، فلان منی بندہ بیمار ات، فلان مردم بیمار ات، منی فلان عبد بیمار ات، تو نشتے آئی تیمارداری ءَ، تو آئی حال جستا نشتے۔ فلان منی بندہ مریض ات، تو پرچہ آئی حال جستا نشتے؟ اما علمت انک لو عدته، زانا ترا اے علم نیستا، زانا تئی کرا اے معلومات و علم نیتکگت، زانا تو نزانتی گپارا، اگر تو بشتینے ہما بیمار حال جستا، لوجدتنی عندہ، گڑا تو منا ہمود ہما بیمار کرا دیستگت۔ ما ہما بیمار کرا اتوں، تو بشتینے گڑا تو منا دیستگت۔ یعنی کہ ما اے قدر بیمار گما قریب، اے قدر اگر تو بشتینے تو منا دیستگت۔ تو علماء کرام فرمائنت، اے حدیث مطابقا کہ اللہ پاک فرمانی، اگر تو بشتینے او تو منا دیستگت۔ بیمار اگر یک مردمے واسطہ نیک دعا بکن یا بد دعا بکن، ڈائریکٹ قبول بنت۔ بیمار نیک دعا ڈائریکٹ قبول بیت۔ اگر یکی بیمار دلا بسورینیت، بیمار را تکلیف بدنت، بیمار را بد دعا بدنت، تو ای بھی آئیے اللہ گورا ای دعا قبول بیت۔ تو پمیشا مریض را تکلیف مدے۔ ڈنی ملکانی توکا جو سمجھداریں ملکاں، باشعوریں ملک انت، اودا یقین بکن، مریض جو اسپتال، بیمارانی جاگہ جو بیمارستان گوشاں، ایران توکا ما شما اسپتال گوشاں، نادراہ جاہ گوشاں، مستشفی عربی توکا گوشاں، اودا باقاعدہ بورڈ لگتگاں، بلائیں بلائیں بورڈ سرا بلائیں آرن نشان جتا، پدا ایکس جتا ای سرا۔ یعنی ادا آرن جنگ منع انت یا آرن بجانا منع ہے۔ چیا واسطہ آرن جنگ منع انت؟ چیا توکا اسپتال انت، اسپتال توکا مریض انت، مریض تکلیف بیت، مریض آرا اذیت بیت اگر تو آرن بجنے۔ تو آرن انچیں انچیں گاڑیانی بلائیں بلائیں آرن انت۔ انچیں بلائیں کوچ و انچیں بلائیں ٹرکاں چونیں چونیں آرن پر، مرچاں و گونڈے گونڈے گاڑیاں چونیں چونیں آرن جتا۔ بالکل شما اگر شر چارتا ای چیز نوٹ بکن، ای چیزا، اینچو آرن کہ اسپتالانی دپا جنگ بی، پاکستان توکا جاگہ جنگ نہ بیت۔ تو حیران ہے کہ چی مسئلہ آخر چو چیا؟ تو در نزانے اسپتال، ترا کئے ڈرائیونگ لیسن داتا؟ لیسن توکا قانون موجود ہے کہ لہتے جاگہ تو ہارن جت نہ کنے، آئی توکا اسپتال بھی گوننگ گون، بلکہ اول نمبر اسپتال ہے۔ چہ مریض چی لوٹیت؟ سکون، راحت۔ آ برے کجام بیماری توکا مبتلا ہے؟ آرا سکون ضرورت ہے۔ تو کہ ہارن جنے، آئی سکون خراب بیت، آئی واب خراب بیت، آ گڑیت، آئی راحت توکا خلل کیت۔ اگر ای ٹیما بددعا بکن، ہمیں گاڑی والا را تو چیش بددعا قبول نبی۔ اللہ رسول فرمائے، اللہ پاک فرمائے، من مریض کرا نندوک ہوں، من مریض کرا ہوں۔ تو منی عزیزاں، باز احتیاط کنگی انت۔ تئی لوگ ءِ توکا بلکہ مریض است، مچیں لوگ مرچی چہ مریضاں پر، ہر کسا را اسپتال ءِ گنجائش نہیں۔ مریض ای لوگ ءِ توکا نباہ کنے کہ ادا کوکار بکنے، شور بکنے، وتی گونڈوان بھی میلے کوکار۔ بیمار آرا ڈسٹرب مکنت۔ سمجھتے نا؟ بیمار آرا بالکل تکلیف مدیت، بلکہ بیمار نیک دعا حاصل بکنت۔ بیمار کرا انچیں عمل بکن کہ آ ترا نیک دعا بکن، آئی خدمت بکن۔ آئی مطلب اشی کہ خدمت چی فائدہ حاصل بکن۔ تو بہرحال عزیزان گرامی، اللہ پاک فرمانی، اگر تو بشتینے تو من دیستگت۔ حدیث قدسی انت، یہ پہ عمل واسطہ انت۔ یہ نہیں کہ حدیث من تو انچو بس وانا نہیں گوش برا گوش، نہ، عمل بکنت۔ گاڑی والا عمل بکنت، عام انسان عمل بکنت، ہیچ مریض را تکلیف مدیت۔ نو یک مریض را مطلب سردرد اگہ تک زور بزگ واب کپتا تو کوکار کنے، شور کنے، بلند آواز و گپ جنے۔ صحابہ کرام لوگان توکا مریض بوتا، الوتی گپ جتا۔ مریض یعنی میں وجہ چی پاد میں۔ حدیث دیما روگا انت۔ اللہ رسول فرمائنیت، اللہ قیامت روچ فرمانی، یا ابن آدم، او آدمی چک، استطعمتک فلم تطعمنی، من ترا چہ ورگ لوٹے تو منا نان ندا، ورگ ندات۔ نو بندہ جست کا، کیف اطعمک وانت رب العالمین؟ چون من ترا نان بداتیں کہ تو رب العالمین ئے، تو وت دوئیں جہانانی رودینوک ئے، پالینوک ئے، یا اللہ تو چہ ورگا پاک ئے۔ تو اللہ پاک جواب دنت، قال اما علمت انه استطعمک عبدی فلان، اگر تو منی فلان گژنگیں بندہ را نان بوارینتیں، فلم تطعمه، بلے تو آرا نان نوارینت، فلان بندہ نان لوٹے منی، فلان بندہ ہستی کرا طلبی کو من گژنگوں تو آرا نان ندات۔ اما علمت انک لو اطعمه، اگر تو اشرا نان بوارینتیں، لو اطعمته، اگر تو اشرا نان بوارینتیں، لوجدت ذلک عندی، ترا پورا پورا یہ ثواب منی کرا ملتگتا۔ مریض بارا فرمائیں کہ تو من ہمائی کرا دیستگت، نان بارے فرمائیں تو ترا پورا ثواب منی کرا ملتگت۔ حدیث فرقہ صرف بچار، گپ فرقہ نوٹ کر۔ مریض کرا فرمائیں کہ تو منا ہمودا دیستگت، نان بارے فرمائیں کہ تو اجر منی کرا چہ حاصل کتگت۔ یعنی اگر تو اشرا نان بوارینتیں۔ یا ابن